قربانی انسان کس وقت کر سکتا ہے؟ قربانی دا ٹائم کی ہے؟ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قربانی نماز پڑھن تو بعد کی جائے گی۔ جو بھی کوئی انسان نماز تو پہلے قربانی کرے گا اس کی قربانی اللہ دے دربار دے اندر قبول نہیں کی جائے گی۔ قربانی دا وقت عید دی نماز تو بعد ہے، تو کیا انسان رات دے وقت بھی قربانی کر سکتا ہے یا کہ نہیں؟ ایام تشریق یعنی قربانی دے 4 دن نے، اور ان 4 دنوں دے اندر انسان دن دے وقت بھی قربانی کر سکتا ہے اور رات دے وقت بھی قربانی کر سکتا ہے۔ ہاں، ایسا کوئی انسان جو اپنے قربانی دے گوشتوں غریباں نو محتاجاں نو محروم رکھنا چاہے تو ایسے انسان نو قربانی رات دے وقت نہیں کرنی چاہیے۔ باقی دوسرا انسان دن دے وقت بھی قربانی کر سکتا ہے اور رات دے وقت بھی قربانی کر سکتا ہے۔